بي پرواهيان ڇوڙ ڏي ماهي رب وڏا بي پرواهه هي دوستو اهڙي قسم جو هڪ ڪلام آهي جلال چانڊيي جو جيڪو سرائيڪيء ۾ آهي ليڪن مان توهان کي ڪنورٽ ڪري. او بي پرواهيان ڇوڙ ڏي ماهي رب ڏاڍا بي پرواهه ٽوڙ تڪبر اونڪون. سنڌيء ۾ پهرين ٻول توهان کي ٻڌايان ٿو ته بي پرواهي نه ڪر منهنجا راڻا بي پرواهه منهنجو مالڪ رب تعاليٰ آهي، جنهن کي ڪنهن جي به پرواهه ڪانهي ڪا، سو براء مهرباني ايڏو لاپرواهه اسان جي باري ۾ نه ٿيندو ڪر. اهي ٻول. جنهن هٿ وچ سڀ دا ساهي، ڪو جھاندا به بيشڪ باري، مالڪ آپ الله آهي. مهر. جلال چانڊيي جا هن ڪلام جا جيڪي ڪلام سرائيڪيء ۾ آهي ليڪن مان توهان کي سنڌيء ۾ ان جو ترجمو ڪري ٻڌايان پيو ليڪن توهان وڊيو ۾ جيڪو ڪلام ٻڌندؤ جلال چانڊيي جي زباني اهو توهان ڪلام جيڪو آهي سو سرائيڪيء ۾ ئي ٻڌندؤ تمام بهترين ۽ ڀلو ڪلام آهي ڪلام توهان کي سٺو لڳي لائيڪ ۽ شيئر ڪيو چينل کي سسڪرائب ڪيو سٺو ڪمينٽ ڏئي پنهنجي راء جو اظهار.